حراي أباتي أبزي قرابة جزء 4 باباسات أب إرترا زركبو حنتي ناي وانجيلاوي انتهي ناي باستورال ليتر صحيفهم نيرا علامة ناي زي صحف زي انتهي تتبرو لنا هو 4 سبقاتات اللوا بإرترا ناي ሃይማኖታዊ ምምሕዳርን መምርሕን ምክፍፋል ማለት እዩ። ሰበኻ ኣስመራ፣ ሰበኻ ከረን፣ ሰበኻ ሰገነይቲ፣ ሰበኻ ባረንቱ ተባሂለን ይፅውዓ። እዞም 4 ናይዘን ሰበኻታት መራሕቲ ወይ ጳጳሳት ኣብ ወርሒ ግንቦት ናይዚ ዘሎናዮ ዓመት ሃዋርያዊ መልእኽቲ ፅሒፎም ክጅምሩ ከለዉ ብቲ መልእኽቶም ጠቒሶም ካብ ብሉይ ኪዳን ጥቕሲ ወሲዶም እዮም ሽም ሂቦሞ ዘለዉ ኣቤሎ ሓውኻ ዝብል ናብ እንታይ ዘተኮረ እዩ ወይ ከዓ እንታይ ዕላምኡ ኢልካኒ ርግፅ ዕላምኡ ካብቲ ተቐባሊ መልእኽቲ ጀሚርና እንተተመልከትናዮ ክሓይሽ ንሳቶም ናብቶም ኣመንቲ ክመርሕዎም ኢሎም መዝነት ዝተቐበሉ ከም ምዃኖም ናብቶም ኣመንቶም እዮም ዝፅሕፉ ሓቂ ኣመንቲ ኣሕዋትና ኢሎም ይጅምርዎ። ንሱ ከዓ ከም መዕፀዊ ናይ ቅዱስ ዓመት ወይ ከዓ ናይ ዓመት እምነት ብኢሎም ዝሓሰብዎ መልእኽቲ እዩ። ምእንቲ እዚ ናይ ምሕዳስ ናይ ሃይማኖትን ናይ ሞራልን ማሕበራዊ ንብረትን ናይ ኣመንቲ ነቲ ኣብ ናይ እምነት ዓመት ዘስተንተንዎን ዘፅንዕዎን ከም ሰምጻብ ገይሮም የቕርብዎ። ግን ዓመት እምነት ተዓፅዩ ማለት ኣይኮነን። ካብቲ ዝተረኽበ ውፅኢት ንቕድሚት ንተኸታሊ ህይወቶም እውን ዝኾኖም ስንቂ ክኾኖም ዝኽእል ኣብ መንፈሳዊ ህይወቶም ንኽሕብሩ ዝፅሓፍዎ እዩ። ምእንቲ እዚ ዕላምኡ ናይ መንፈስ ናይ ምሕዳስ እዩ። ርግፅ ሰብ ብስጋን ብነፍስን ዝቆመ እዩ። ምእንቲ እዚ ብነፍሱ ዝምልከቶ ኣለዎ፣ ብስጉ እውን ወይ ከዓ ብሰብኣዊ ህይወቱ እውን ዝምልከቶ ኣለዎ። ንኽልቲኡ ኣተሓሒዞም ካብቲ ዘሎናዮ ግዜን ካብቲ ዘለዎ ማሕበራዊ ኩነቱን ነቒሎም ዝህብዎ ትምህርቲ ናይ ጳጳሳት ዝሓዘ መልእኽቲ እዩ። ንምንታይ ኣብዚ እዋን እዚ ክወፅእ ተደለየ? እወ ርግፅ መጀመርያ ወሳቢለ ፀኒሐ እቲ ዓመት እምነት ተባሂሉ ዝተኣወጀ እሞ ብ2013 ምሉእ ዓመት ዝቐፀለ ጠቒሰ ነይረ። ናቱ ፀብጻብ ከም ምዃኑ እውን ሓቢረ ኣብ ርእሲኡ ምስቲ ናይ ዝሓለፈ ዓመት ፀብጻብ እሞነ ዝመፅእ መደብ ምሕባር ዝገጠመ ካልእ ኩነት እውን ኣሎ። መጀመርያ ነገር ኣብ ምጅማር ዓመት ብናትና ክብሎ ክእል ርእሰ ሊቃነ ጳጳሳት ካብዚኣ ከቋርፀኩም ኣባቴ 2013 ዓመተ እምነት ተባሂሉ ይፅዋዕ ነይሩ ማለት እዩ። ሕጂ ናቱ መደምደምታ ስለ ዝኾነ ብመንገዲ ዝቢሎም እዮም እቲ መልእኽቲ ዘመሓላልፍዎ ዘለዎ ማለት እዩ። እቲ ምኽንያት መንቀሊ ዝኾኖም እቲ መዕፀዊ ናይ ዓመት እምነት እሞ ከዓ መቐፀልታ ከዓ ናይቲ ናቱ ውፅኢት እዩ። ግን ስለምንታይ እዚ ግዜ ዝተመሪፁ ኣብኡ ተመሊሻ ኣላ። ብመሰረቱ እቲ ዓመት እምነት ብመወዳእታ ሰንበት ናይ ወርሒ ጥቅምቲ 2013 ይተዓፅዩ። እዚ ከም ናቱ መዓፀውቲ ኣብ ርእሲኡ ግን ኩነት ሃገርና እውን ፅልዋ ኣለዎ። ንኡ እውን ዝምልሽሉ ሓደ ኣርእስቲ ኣሎ ምስቲ ህይወት ክርስቲያን ዝምልከት ነዚ ኣውራ ማለት ከተክሩሉ ዝገደዶም ጉዳይ ከኣሎ ሃዋሁ ኩነት ናይ ህዝብና ኣብ ውሽጢ ሃገርስ ይኹን ኣብ ስደትስ ይኹን
መግለጺው እቲ ናብ ስደት ኣተኲሩ ዝጓዓዝ ዘሎ መንእሰይና እሞ ከዓ እቲ ዘጓንፎ ዝነበረ ዝለዓለ ጥርዙ ከዓ ኣብ ወርሒ ጥቅምቲ ይመስለኒ ኣብ ማእከላይ ባሕሪ ዝተረኸበ ብማእዝ ዝቁፀሩ መንእሰይና ዝሓለቁሉ ክምልሹ ወይ ፃውዒቶም ከቕርቡ ከም መራሕቲ መጠን ይስውዖም እንተዚ ንእውን ኣብ ግምት እትዮም ምስቲ ቀዳማይ ወይ መሰረታዊ ዕላማ ናይቲ ዓመት እምነት ነዚ እውን ይትንክፍዎ ማለት ሕጂ እንታይ እታ ርክባ መስእታ ዓመተ እምነት ትበሃል ዘላን እዛ ሕጂ ኣብ ሕብረተሰብ ኤርትራ ዘጋጠመ ሽግራት ዘልዕልዎ ዘሎ ጳጳሳት ክልቲኡ እንታይ እቲ መላግቦናቱ እንታይ መራኸብ ኣለዎ ሰብ ከምቲ ቅድሞም ክብሎ ዝፀናሕኩ መርኣይ ብስጋን ብነፍስን ዝቆመ እዩ እንተዚ ህይወቱ ንኽልቲኡ ዘጠቓለለ እዩ መንፈሳዊ ህይወት እንተደኣ ብሓቂ ሱር ሰዲድሉ እዩ ነቲ ግድልና ንምፍታሕ ከም ኣመንቲ መጠን ኣብ እምነትናን ኣብ ህያብ እግዚኣብሔርን ተመርኩስና ህይወትና ክንመርሕ ዝጎደለና ኸነማልእ ዝተጋገየ ኸንእርም ብሓፂሩ ዕላማ ህይወትና ክንፈልጥ እሞ ካብኡ ተበጊስና ብእሩም ኣገባብ ክንጓዓዝ ሓበሬታ ክህቡ ግዴትኦም እዩ እቲ ዝኸውን ዘሎ ብሃገርና በየናይ መልክዑ ብዘየገድስ ብዝተፈላለየ ምኽንያታት ህዝብና ኣይቀሰንን ኣይዓረፈን ናብ ስደትን ናብ መከራን ናብ ሞትን ይጓዓዝ ኣሎ ነዚ እውን መልሲ ክህብሉ ይፅዕሩ መልሲ ንሶም እዚ ግበር ክብሉ መንገዲ ክሕብሩ እምበር ባዕላቶም መቸም ሓላፍነት ወሲዶም ንኩሉ ክገብርዎ ስርሖም እውን ኣይኮነን ሞራላዊ መራሕቲ እዮም ግን ንህዝቦም መንገዲ ክሕብሩ ክምህሩ ካብዚ ወሪድና ዘሎ ዓዘቕቲ ይብልዎ እዮም ኣብ ፅሑፎም እውን ከመይ ቢልና ኢና ክንወፅእ ንዝብል ምኽርን ሓበሬታን ንኽህቡ እዚ እቲ ዘዛምዶ ንሰብ ብቐንዱ እዚ ፅሑፍ እዚ ንኣመንቲ ካቶሊካውያን ጥራይ ዘተኮረ ድዩ ዋላስ ንመላእ ህዝቢ ኤርትራ ዝምልከት እዩ ነቲ ፅሑፍ ከጅምርዎ ከለው ንኣመንትን ንሰብ ፅቡቕ ድላይን ቢሎም ይጅምርዎ ኣመንቲ እቶም እሶም ሓላፍነት ዝተዋህቦም ክጓስይዎም እሞ ከዓ ናብ ቅኑዕ መንገዲ ክመርሕዎም ዝተዋህቦም ህዝቢ ሰብ ፅቡቕ ድላይ ከዓ ከምኡ ኩላቶም ካቶሊካውያን እኳ ይኹን እምበር ፅቡቕ ድላይ ፅቡቕ መንገዲ እግዚኣብሔር ክፈልጡ ንዝደልዩ ማዕፆ ንምኽፋት እዮም ዝጠቕስዎ ርግፅ ከነስተውዕሎ ዘለና ኣብቲ መጀመርያ መን እዩ ኣበየሎ ሓውኻ ኢሎም ይጅምሩ እቲ ጥቕስቲ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ኦሪት ዘፍጥረት ንቃኤል ዝቐረበ ሕቶ እዩ ቃኤል ንሓው ኣቤል ቀቲሉ ግን ከም ዝቐተሎ እግዚኣብሔር ይፈልጥ እዩ ኣቤል ለሓውኻ ይብሎ ወቀሳ ሕልኑ እውን ኣብኡ ኣሎ እሱ ግን ኣይፈልጥን ይብል ከምኡ እውን ካልኣይቲ ጥቕሲ እውን ኣላ ኣብቲ መጀመርያ ዝብልዋ ንኣዳም እውን ነቲ ትእዛዝ እግዚኣብሔር ጥሒሱ ምስ ተሓብአ ኣዳም ኣበየሎኻ ይብሎ ኣብዚ ጠቒሶም ኣለዉ እታ ፅሑፍቶም መጀመርያ ምእንቲ እዚ መሰረታዊ ናይ ሰብ ህይወት ምስ ኣምላኹ ዝተኣሳስረ ኩነታት ዛሚትካ ክርኢ ከም ዘለዎ ምእንቲ እዚ ሰብ ፍጡር እግዚኣብሔር እዩ ርእሱ ዝኸኣለ እሞ ኩሉ ዝኽእል ባዕሉ ኩሉ ዝውስን ኣይኮነን እቲ ዝነብረሉ ቤሬትን እቲ ዝተዋህቦ ኩሉ ንንብረቱ ዝኾነን ህያብ እግዚኣብሔር ከም ምዃኑ የዘኻኽሮ ከም መእተዊ ኢና እዛ መልእኽቲ ክንወስዶ እንተኾይና ግን ከም መእተዊ ጥራሕ ዘይኮነ ምሉእ ጉዕዞ እውን ምስ እግዚኣብሔር ምስ ትእዛዝ እግዚኣብሔር ምስቲ ፈጣሪኡን መድሓኒኡን ዝኾነ እግዚኣብሔር ዝሃቦ ጉዕዞ ክሳነ ከም ዘለዎ የበራርሁ እዚ ፅሑፍ እዚ ኣብ ኢንተርኔት ተዘርጊሑ ኩልና ሪና ኣለና እዚ ኣብ ሃገር ዘሎ ህዝቢ ብኸመይ ክበፅሖ ወይ ከዓኒ ብኸመይ እዩ ክብተነሉ ተደልዩ ዘሎ
ርግጽ ሐዋርያዊ መልእኽቲ ክበሃል ከሎ ብመሰረቱ ንህዝቦም ብጽሑፍስ ይኹን ብስብከትስ ይኹን ብኣስተምህሮ ኣብ ዝተፈላለየ እዋንን ቦታን ብዝወሃብ ይኹን ዝዝርጋሕ ከም ልማድ ኣብዚ እዋን እዚ ግን ህዝብና ኣብ ዓዲ ዘሎን ኣብ ደገ ዘሎን ብዙሕ እዩ እኳ ደኣ መንእሰይና ከንብብ ዝኽእል ክውስን ዝኽእል ሓይሊ ዘለዎ ክእለት ዘለዎ ትምህርቲ ዘለዎ ብምርጭኡ ድዩ ተገዲዱ ድዩ ኣብ ስደት ስለ ዝርከብ ኣብ ስደት እውን መሊኡ ኣሎ ምእንቲ እቲ ኣብ ኢንተርነት ምዝርግሑ ሓደ ክፋል ናይቲ ሓበሬታ ዝዝርጋሐሉ እዩ ግን ብኡ እውን እኹል ኣይኮነን ምናልባት እቶም ዓቕሚ ዘለዎም ብመደብ ስራሖም ዝኾነስ ይኹን بمدب بقطع بسرهم زي كونه والنتي ماله. خلاصي صحف زي أب هاجر نزلوا أمنتم بصحف تزرق حلو مالو مالدي. بمتأنو كم نفلت ما كم صحف كم قدم قوي لن مسيحت ويجازيتا ببيت هرستيان زهتم يلا. انتزي تا لما داوي تا كباب أب جزي داسيان أب بيت هرستيان أب كباب بيت هرستيان بقال ويكا أبتي كاتلقاوي بيت هرستيان التكايدو بيت مرتن تزي كوينو تيناي صحف عدل سبب زبالة مخانو يرد. سلازي بتغسيانات من قد سبكدي ومن قد تمرتي كتصالي بزعبة صحفات عندها تجربة ملقتي محلالة في المالتي. هو رقص نسي قال الدليل يلا نسو بقدمون على بوتو تتوسخين أي مزرقة مقابر تتوسخ صبو بزلوا مجزية من البات ناي مراقب بزحان كم زي أبزي وسعي تزرق عزلوا بإنترنت يكون بخالكم مسألة بس الكون نحتاج كحبريتا بمهاب يكون كزرق حكا علقن تيبوشتي أبزي سلزلهم على تي زفلتو دا عايز حبرك زلهم بري جبز ساعات زي أبوناتنا بينا قبابي تكملوا مجم كحتى تلون. حراي تصحفتي تزرقحو بصحف ديو بقال مستزربة تثبيتات على ديو بأبونات ديو بكاثوليكاويت بتخسياننا إرترا كاب حزب زصبيو غبره ملس على ديو انت لو من تايتي تثبيتات زمان كاب حزبي زصبيو نفس وقف مؤمن يكون معبر كريستيان يكون بقوم سنادي بسبخا درجه هيوتهم كحدثوا مورالات وهيوتهم تستقاقين تلي كرموا ركبهم حولنتهم بعد منبارهم كم عايشوا يعدموا بخال أقباب انترينا رقص حزب كريستيان كاثوليكاويان يكونوا كالا هيمانوتوس يكونوا دك هاجر ونيوم بهاجر درجاون كملش جلو حتى تحت علب تصحفهم نزي توم زملكتهم رئيهم تي مخرن تي حبريتان توم أبونات نحزبهم بزملكت حزبهم دكي هاجر كم خانهم بزملكت زقربوه رئيتون حتون كملشوا زئرم تلي كرم زم حايش تلي كم حايشوا مخرم يلقسوا له معلوم انت تسميت رقص على كرم سدت كقارص نسدت مغنيات زخون هواهو كلقس تي ود هاجر قديفنا بسدت كما عدو زقددو نقراتون كرم زئرم تليو يعدمهم انت زقبره ملسي تسبيت عليهم كم سبساب زي كونس كم لوتي قبراو ملسي مالتي لك قبراو ملسي مالت بهيوتو مسيخون بتكبارو مسيخون تي زي كنوع زخونة زي بره زخونة نهزبي من البات أبقي غاز مرح زبالك الرم يحطلو حراي زي صحف زي بخمزر أنا يا بسلسة قفال استمقلن ديو تقدما يمنت علو تخلعي كاني يا بكل كنتات نهزب النهاجرن زتكورة سلسة كوموناي سبكت كريستيانا وهو زتكورة حجي زي صحف زي بملئات كم زلوا تملأختي ناب حزب نقارب بتخسيان كاثوليك بتخسيان أوشت خنا عبد الجزلة تاي تعرضات كتكايد مدبر لوا
وآب وشت زلو ما جمتم أبونات بعلوم علولو تقيهم تسناديهم أصنعهم زصحفوا نتيجة صنعون زسنادون زقربون بخمي مسكاناتهم أبقبر يوعلون السما سبب بهالاي قلقل سبات بقيقا بمردع بخال اخترقمو سلازخلو نزي صحف زي قلاون كنتاتنا هاجر زملكت سلازلو سأن بمردع استفلا لي ترجمتات من تغي وهابو مالتيت بتخسيان سي اتزلو ملختي اتي تتصحف له علامان كابو خي وصحقا من انت بمولو محلالفسي انتي صعرتها تكايد بوغنا وكم زبلو زلو يتاب عدي نزلو بعلم توم باباسات علو لو كترجمون كبرون كحبرون كردون جيغان زتردئون كرمون ادلن عقمن علوم نتي ابدغ زلو كن حلافنتنا ايتم وحدات دايوم منبر مچم نتي ابسد زلو حزبنا زغلغلو كهنات بزكالهم كبرهو كغلصو كحبرو جيغان زتردئا تدا ادر رخيبهم كرمو زي حلافنت نفسه كفو مناتهم ترح زي كوني نقولهم آمنتي زملكت ملختي انت زخيل زبلي انت هاي تحسون هاي ملختي ناتو خفتر زي كونس انت هاي مكبلو زداليو تردي وانت خوينو بعلو بز تردو زي تردو انت خوينو حبريتا كرخبرلو نزخيل بوتان سبن حاتيتو نتهم زي تردوهم كحبر كخيلالو حراي باتي بزح توتات يبلين كابز زقربكو كن ادلاي تبلو كبره هالو وسخ هالو تبلو انتلو عدل كبكمي راي صبو مچم تعمل اختخاب توسق كوانا وحجي يكونن جن ابغى موسى زي سمعون من البات كلونا يخل جن كابتم سمعوا حد جزيه سن كتب الكل خويك رئيتو خقلصو خسمع كلها زقتم قدنات نستر هايكونا نتي تي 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 سمع جن هذا جيكم توم زبش حزبلو نمانجستي نموقاس ويكا نمتقاس تتصحف غيرهم زقمتو علو كن لك هايكونا نتي ملختتي ناب حزب كريستيان ناب كلاتهم سبسبق دلاين زمرح ግን እቶም ክርስቲያን ንህጂ ኣብ ኤርትራ ዝቕመጡን ኣብ ኤርትራ ዝተወልዱን ማለት እቶም ኣቡናት እቶም 4 ኣቡናት ብሓላፍነት ዝሕተቱሎም ሰባት ዝምልከት እዩ ምንትዚ እቲ ነቲ ህዝቢ እቲ ዝምልከት ዘበለ ሕቶ ይምልከቶ ይንኩሉ ኤርትራዊ ንመንግስቲ ጥራሕ ኣይኮነን መንግስቲ እውን ክፋሉ ኣለዎ ማለት ህዝቡ نسو ترح كرمالو نسو ترح ممريح كوصل نسو ترح كفتحلو زخل وي زحتتلو قدلون كم زلو وقنا بقمتات يوم ما يوم أبالهم سي كم تقاومو ناي منقست قرأي يبلون أي كونن تقاومو ناي حدا كوا يبلون تليو تقاومو نايتي زقبر جيجا حزبنا أي منقستون حدا كفلنا حزبنا أي رديك لازي نتزرع جيجاتات نخرم بمعدن بحبريتان يمحلل في اللوم مالتي بزي صحفة لك أي مالسي فلوي تقبلنا عيت ملختن تليو هزبومن بعد صبوق دلاين نجن هزبوم عبزنا برلو هاو هزبوم حدا نشتو حبو محبر عيكونن هزبي إيو هزبي كريستيان أب منقست له أب سرح له أب تمرت له أب وتدرنا له أب كل لهم أنت زي نقول له حزبي زمل كاتيو نقول له حزبي زمل كاتيو تي ما لختتي تي حزبنا بصبوك خيد بصبوك نبر أب ألاموك كبسح كم حبر سبس يخون كم حزب كريستيان يخون من قد يحبر له نقول له زمل كاتيو ناس كله تي صبوغ خيد صبوغ يخيد على تي صبوغ زي كيد جن كم حايشن كالرمن زبالة من قد خرج كبلون يحط له نقول له زملكتي هزي غني الله يا باتي